ایہو ریکویسٹ ہے جو اساں دعائیں منگدے پیوں، انہیں دے راہ تے جھلاں سٹیندے پیوں۔ او وی ساݙے علاقے دا، ڈیرہ غازی خان دے عوام دا پسماندہ علاقہ ہے سارا، یونین کونسل چوٹی بالا۔ او وی ساݙا آن کریں کوئی رہنمائی کرن۔ ویڈیو ہی ہے، تصویراں ہی ہیں، چلدی ویڈیو پئی ہے۔ بݨے نا کھڑا تھا۔ خیر ہے ماموں، ٹھیک ہو، فٹ ہو؟ مبارکباد۔ آ سوتر خان، مبارکباد سپیشل۔ آپ جھنڈا چائیں ساکوں وی ݙتا۔ آؤ استاد صاحب، مبارکباد۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ لائیو چلدی پئی استاد جی۔ ڈاکٹر تیری بھریندی پئی، اوکے تھی ونڄ۔ بس دعا منگو چا۔ ہاں عارف خان، جھل پوا گھدی وے، منت قبول تھی ڳئی ہے۔ وݙیرے جلال الدین دی ساݙی۔ ڈھیر ڈھیر تہاکوں مبارکباد تھی ڳئی وݙیرے صاحب۔ حق ادا کیتے عوام عمران خان دا۔ ساݙے علاقے دے جیڑھے لیڈر ہن، زرتاج ہووے، محمد خان لغاری ہووے، تے ہݨ ساݙا ایہو ریکویسٹ ہے جو اساں دعائیں منگدے پیوں، انہیں دے راہ تے جھلاں سٹیندے پیوں۔ او وی ساݙے علاقے دا، ڈیرہ غازی خان دے عوام دا پسماندہ علاقہ ہے ساݙا، یونین کونسل چوٹی بالا۔ او وی ساݙا آن کریں کوئی رہنمائی کرن، ساݙے حالات ݙیکھن۔ اساں ایں کرپٹ حکومت کنے تنگ ہاسے، اللہ تعالیٰ سݨیے، انہیں دا ہی سݨیسی، ساݙا وی سݨیسی۔ تے اللہ انہیں کوں ہدایت ݙیوے، ساݙے کوں وی۔ اے عوام کوں جیویں ساݙے امنگ ہن دل دے، اوں طریقے تے اترن ہݨ۔ جزاک اللہ۔ سارے دی کٹھے دی پئی ویڈیو ہے۔ عمران خان! عمران خان! زندہ باد! علی ادریس شاہ! زندہ باد! ویڈیو ہے عارف۔ بݨیندا کھڑا ہے۔ نعرہ مار ایویں کیا؟ زندہ باد۔ زندہ باد۔ تیری جھمر او وی نون لیگ آلی کھڑی ہے۔